السلام عليكم. مرحبا بكم في هذه الحصة من الحصص المخصصة للموريز مع أول تمرين. والتمرين كيف هو عبارة عن جيستيون دون بيبليوتيك اللي غنحاولوا أننا نخرجوا لو MCC لو MCD لو MLD لو MCT ديال هاد التمرين، بحال هاد التمرين اللي كيكونوا تتحطوه في الامتحانات. فغنبداو مع اول دياغرام بالنسبه لا جيستيون دي بيبليوتيك، و بلوتو اول موديل اللي هو لو موديل MCC، لو موديل كونسيبتويل دو كومونيكاسيون. التمرين كيقول On veut automatiser le fonctionnement d'une bibliothèque. La bibliothèque est organisée de la façon suivante. Un service s'occupe de l'achat des exemplaires d'ouvrages, soit pour renouvellement d'exemplaires usés, soit pour acquisition de nouveaux exemplaires. Dans ce dernier cas, ça veut dire le cas d'acquisition de nouveaux exemplaires, ce service enregistre les références communes à plusieurs exemplaires, soit l'auteur, le titre, la valeur de remplacement, le résumé ainsi que quelques mots-clés. Les exemplaires sont repérés par un code barre, numéro séquentiel unique, collé au dos de l'exemplaire. Tout exemplaire correspond à un ouvrage de référence. On veut mémoriser la date d'acquisition de l'exemplaire et sa durée de vie estimée. Un service s'occupe de l'inscription des emprunteurs. Les emprunteurs sont identifiés par une carte comprenant un code barre, numéro séquentiel unique. Pour chaque emprunteur, on mémorise ses noms, prénoms, adresses, email. Un service s'occupe de l'enregistrement des prêts d'exemplaires. Les prêts sont mémorisés afin de savoir à tout moment quels sont les exemplaires sortis. Pour chaque prêt ou emprunt, on mémorise donc le code exemplaire, le code emprunteur et la date de retour au plus tard de cet exemplaire. Cette date est calculée automatiquement par date d'emprunteur plus de 3 semaines. Un emprunteur peut emprunter au maximum 3 exemplaires. Un service s'occupe du retour des exemplaires et de leur placement en rayon. Lorsque l'exemplaire est retourné en bon état, on supprime l'enregistrement de cet emprunt. Lorsque la date de retour échoue, on relance l'emprunteur par email de préférence ou de préférence par courriel si l'adresse email est inconnue. Lorsque l'exemplaire retourné est réputé perdu, on envoie un courrier à l'emprunteur exigeant le paiement de la valeur de remplacement. Alors, l'emprunteur entre librement dans la bibliothèque, circule dans les rayons, consulte les catalogues des exemplaires qu'elle souhaite, elle prend les exemplaires d'ouvrages disponibles, puis passe au service d'enregistrement des prêts. Alors, le service d'achat est en relation commerciale avec l'éditeur. دابا كيف ما قرينا متابعي الافاضل هنا كيتكلموا على واحد لا جيستيون دو بيبليوتيك، من اقتناء الكتب حتى التسليف ديال الكتب او تسليمها لي زومبرانتور، الناس اللي كياخذوها باش كيمشيو يقراو فيها ويردوها، والتنظيم ديال هاد العلاقه وكيفاش كتتم العمليه. حنا بالنسبه للام سي دي كيف ما سبق ليا وشرت في الحصه الخاصه بالام سي دي، على اساس ان لو ام سي دي كيكون المجموعه ديال لي زاكتور، يعني الناس او لي زيليمون كي انترفيان في لوبيراسيون، يعني الحويجات اللي كيتواصلوا واللي كيقوموا بعمليه ديال الاخذ ورد في المعلومات في التطبيق، كيتسموا دي زاكتور، يعني كو سوا دي زيتر هومان او كو سوا دي ماشين كو سوا دي سيرفيس، يعني كاع اللي كيستخدم المعلومه او كيستسلم في اطار ديك الدراسه اللي حنا كنقوموا بها كيتسموا دي زاكتور. كاين لي زاكتور انترن اللي كينتميو لورغانيزم بحال دابا
ديال جيستيون ديال البيبليوتيك اللي حنا بصدد الانجاز ديالها. كاين ان سيرفيس كي اوكيب دانسكريبسيون، سيرفيس هذاك انترن. مي لومبرانتور باغ اكزومبل ليديتور اللي كيصايبوا الكتوبه ولا لومبرانتور اللي كيدي الكتوبه وكيقرا فيهم يردهم، هادو سو سون اكسترن، ماشي ما كينتميوش للنظام اللي حنا بصدد لوطوماتيزاسيون ديالو، بصدد التحليل ديالو اللي هو لا جيستيون دون بيبليوتيك. اذا هنا يعني في القراءه الثانيه غنجبدوا لي يعني سميتهم الثانيين، يعني لي زاكتور نجبدوهم، وكل واحد يعني الكومونيكاسيون ديالو من بعد نشوفوا التصحيح. دونك كنقولوا ان سيرفيس سوكيب د لاشا. دونك ها هو البروميير سيرفيس كي تي اشوتي. Donc, un service s'occupe de l'achat des exemplaires d'ouvrage, soit pour renouvellement d'exemplaires usés, soit pour acquisition de nouveaux exemplaires. Donc, كاين جوج الحالات، يا اما باش نجيب de nouveaux exemplaires ولا باش شي وحدين نجيبهم رونوفلومون ديالهم. Dans le cas الثاني donc enregistrer les références communes. donc توريك كيفاش كتقوم العمليه. donc هنا في هذا الباراغراف كندير un service s'occupe de l'inscription. ها هو الثاني. un service s'occupe de l'enregistrement des prêts, un service s'occupe de retour et un service voilà كاين l'emprunteur كاين l'éditeur. voilà هنا قال لك en relation avec l'éditeur. donc le service d'achat est en relation commerciale avec l'éditeur. donc il a مشيتو بحثتو غنلقاو في les acteurs كاين éditeur externe, emprunteur externe, service qui s'occupe des exemplaires, service qui s'occupe d'enregistrement, service qui s'occupe d'inscription et service qui s'occupe de l'achat ديال les exemplaires. donc هادو هما les acteurs اللي كاينين. اذا الاقتراح او التصحيح اللي كنقترحه انا للاول سؤال اللي هو المسيدي ديال هذا التمرين هو كالتالي. اذا هنا كاينه لا بيبليوتيك كنظام اللي حنا كنصدد القيام به. كاين لينا لاكتور هو سيرفيس انسكريبسيون، سيرفيس بري، سيرفيس روتور اي سيرفيس اشا. بالنسبه لي زاكتور اكسترن كاين لومبرانتور اي ليديتور. donc le service d'inscription voilà il donne la carte d'accès aux emprunteurs. يعني هو اللي كيدير لانسكريبسيون. دونك كيعطيه لا كارت من هذا كيتقيد. دونك هنا ممكن يا اما تكون كيدوموندي فوالا كيكون روتور ديال لي زيكزامبلير. دونك هنا نبداو مع النص ونبداو من التحت باش نفهمو مزيان. كاين لا غولاسيون اونتر ديال لاشا. دونك سيرفيس داشا كيكون افيك اون غولاسيون كوميرسيال افيك ليديتور كيف ما موضحه في النص. دونك هنا تيكون اولا كوموند الباس السيرفيس اشا كيباسي دي كوموند. دونك ليديتور كيعطي لي اون ليفريزون. من بعد ما كيعطي لا ليفريزون السيرفيس اشا كيرد لي روتور فوالا دي موفي كا. دونك هذه ما كانتش واضحه في التمرين ولكن كيمكن لنا نزيدوها حنا كصقل لو موديل ديالنا. العلاقه ما بين اشا و روتور. دونك هنا لو روتور هو داك اللي كيكلف بلو غايونمون بالرفوف وكيستف الكتوبه. دونك هو اللي غيلاحظ على انه كاين واحد النقص او كاين شي حاجه. دونك دوموند رونوفلومون ديكزامبلير. دونك رونجمون. دونك كيعطيه داكشي تي اونجي داكشي. دونك هنا بالنسبه للعلاقه ما بين لو روتور و سيرفيس بري سي لو روتور دي زيكزامبلير. دونك السيد ملي كيجيب دونك في لومبرانت كنمشيو عند لي بري. لو بري يعني كيتاكد على انه امبرانتور. الا كان ان امبرانتور الى امبرانت دي زيكزامبلير كيعطيه ان اكزامبلير ياك. وهنا وفي لو روتور كيرجعوا. دونك روتور دي زيكزامبلير هنا. دونك l'emprunteur soit il fait le retour des emprunteurs auprès de retour et donc relance في حالة الا ما جاوش من كيقرب يسالي يدير لي كيصيفط ليه ميساج كيقول ليه يا اما ايميل يا اما كوريتي يقول ليه راه انت ما بقاش لك الوقت خصك تعوض الكتاب. وفي حالة الا ما جابش الكتاب وتلفو كيعطيه لو بايمون. دونك لو روتور كي سوكوب ديال لو روتور دي زيكزامبلير من عند l'emprunteur ديال لو ديلي يذكروا بلو ديلي وديال لا فاكتوراسيون او كاو الى دار. دونك هنا et l'empreinte le service هذا هو اللي كيعطي الكتوبه وهذا السيرفيس كيدير الانسكريبسيون. دونك هنا كنوضح ليه لي زاكتور و لي ميساج اونتر لي زاكتور. باش هناك حبذا ناقص واحد الحاجه ناقص هو الترقيم ديال لي ميساج. كنرقموا الميساج باش كنعرفوا شكون كيكون تابع شكون. هذا هو الاقتراح ديال التصحيح اللي انا اللي اقترحته عليكم بالنسبه لهذا التمرين ديال لا جيستيون دو بيبليوتيك ومع لو ام c'est le modèle conceptuel de communication. donc الحلقة المقبلة غنشوفوا d'autres exemplaires ولا d'autres modèles ولكن toujours مع la gestion d'une bibliothèque لأننا في صدد تحليل أو لا analyse d'un cas تمرين
اللي فيه مجموعة من الأسئلة من بينها تحضير الام سي سي اللي قمنا بالتحضير ديالو في هذه الحصة. في حالة وجود سؤال، انتقاد، ملاحظة، فمرحبا بها، ما تقولش لنا بها. كذلك ما كانش انكم تبارطاجيو لا فيديو مع الاصدقاء ديالكم باش تعم الفائدة، فالدال على الخير كفاعله. شكرا على حسن وطيب المتابعة، وإلى فرصة قادمة بإذن الله. السلام عليكم.